أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان. وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنعام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان. صدق الله العظيم. سورة الرحمن مدنية وهي 78 آية. سورة الرحمن مدنی صورت تے او کا مکی صورت تے. تو پدے کے اختلاف دے. امام قرطبی رحمت اللہ علیہ یو سو روایات دا احادیث مبارکو راولی دی او دا دغی روایات پا وجہ ترجیح دیل ورکرے چھ دا مکی صورت تے مکہ مکرمہ کے نازل شوی ہجرت نمخ کے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے روایت تے چھ پیغمبر علیہ السلام دا سخل کو پا مخ کے دا سورت رحمان تلاوت اکو. نو دغی خلق سورت رحمان وورے لو خاموشی وورے لو. وی پیغمبر علیہ السلام او فرمائل کہ ما پا لیلت الجن کے دا پیریانو پا مخ کے دا دی سورت تلاوت کرے دے اغوی خو دیر خ اثر قبول کرے دے. ستاسونا بہترو زکا چھ کلب ماوے چھ فبئی آلاء ربکما تکذبان نو پیریانو با پیو آواز باندوے لا بشیء من نعمک ربنا نکذبو فلک الحمد. فبئی آلاء ربکما تکذبان پس پا کم کم دا نعمتونو دا خپل رب اے پیریانو بنی آدمو تاسو تکذیب کوئے. پیریانو بوے لا بشیء من نعمک ربنا اے زمن پروردگارا ستا پا یو نعمت بانے ہم من تکذیب نکو فلک الحمد تعالی حمد سنالا. نو دے حدیث نہ معلومی گی کہ دا سورت مکہ کے نازل شوی دی زکا چھ دا لیلت الجن روایات دا پا مکہ کی گی. پیغمبر علیہ السلام پا مکہ کے پیریانو تا تبلیغ کو. دا سے نور روایات ہمشتا چھ دا غیر معلومی گی چھ دا سورت مکی دے. پدی صورت کے لفظ دا رحمان ذکر شوی دے شروع دا دین شوی دا او پدی کی یو مصلحت دالے کہ کفار مکہ دا اللہ پاک پنمونو کے دا رحمان نا واقف ہو. نکدہ دوی مخ کے بچا رحمان نم ذکر کے دوی بوے مر رحمان دا رحمان سشیرے. نو دا خلق دا رحمان دا نمنا واقف کول دا پارا پا دی صورت کے دا اللہ دا نموننا دا رحمان نم انتخاب اشو.
نو دا صورت بعض روایاتنا معلومی گی چی دا مکی دی او بعض روایاتنا معلومی گی چی دا مدنی دی، ہجرت نرست مدینہ کے نازل شوی دی. وہی 78 آیتا، اویا آیتون دی، وثلاث رکوعات او پدے کے درے رکوگانی دی. الرحمن علم القرآن، اللہ چی نم رحمان دے حق ذات تے علم القرآن چی تعلیم دا قرآن ورکڑے دے. قرآن پاک یو عظیم نعمت تے، پا نعمتونو کی یو اچت نعمت اور رحمت. قرآن پاک یو دا سے بحر بے پایان، یو لوی سمندر دے، اور انسان یو ضعیف مخلوق دے. نو دے ضعیف مخلوق تا دا اسمانونو نا او دا غرونو نا زیاد وزندار چیز ذمہ ورکلے شویلا، دا اللہ عبادت کول، دا اللہ حکمون منل، دا اللہ قانون نافذ کول، دا یو دیر وزندار شویلے. اس انسان بدا سنگ برداشت کی، دا دا رحمان محربانی دا. چرتا انسان و چرتا دا اللہ کلام برداشت کول. الرحمن علم القرآن، اللہ چی نمی رحمان دے اغذات تے کہ تعلیم دا قرآن ورکو. خلق الانسان، او یو نعمت دار چی انسان پیدا کو. علمہ البیان، او تعلیم والا ورک دا بیان کولو. خلق الانسان، انسان پیدا کو، موجود کو. دا اللہ پا نعمتنو کے لوی نعمت دا انسان موجود کی دلی، بلکہ دا نور نعمتنو جرڑ دا. ایجاد موجود کول، دا ایجاد پا دو قسم دے، یو ایجاد ذات او بل ایجاد صفت. نو اللہ پاک ایجاد ذات کرے دے انسان ذات موجود کو پیدا ہے کو، اور ایجاد صفت بیا تعلیم دا بیانے والا ورک دے پا کی صفت پیدا کو. اللہ پخپل قدرت بانے انسان پیدا کو، اور دے انسان لا اظہار دا ما فی الزمین، پدر کے دن نکم خبر اللہ اب سنگ بیانے نو دا بیان قوت ورک علم والا ورک. پدغ صفت دا علم او پا صفت دا بیان قرآن زدکی او بلتے خی. دا خیر او دا شر، دا ہدایت او دا دلالت، دا ایمان او دا کفر، دا دنیا او دا آخرت، طول خبرے دا پا بیان باندے واضح کی گی. پخپلم انسان پوئی گی او بلم پوئی گی. دا اللہ کل صفتنا پدے لے کے بیانے گی. رحمان اغذات تے چھ تعلیم دا قرآن ورکا. دا دے تعلیم قرآن تقاضا سشے کئی، دا لفظ دا رحمان کے رحمت تقاضا کئی چھ دے مخلوق تا دے اللہ قرآن کئی. دا اللہ رحمت تقاضا اکرلا اور انسان پیدا کو تعلیم دا قرآن والا ورکا. کنی پا اللہ سوک لازم اول نشکولے، واجب اول نشکولے، ازرو رحم و کرم پخپل پزان واجب کری دی کہ مخلوق پا پیدا کوم و ہدایت بوتا کوم. مخ کی صورت کے اللہ پاک دا دنیا نعمتنا او دا آخرت دا نعمتنا ذکر مسلسل کی. علم القرآن، پدے کہ اللہ
پا نعمتنو کی یو لوی نعمت ذکر کا ابتداء دا تعلیم دا قرآن نوکرلا ذکر دا نعمت دا قرآن پا دے کے دا انسان دا دنیا و دا آخرت دوار خیر و برکت راجم دے چاچے دا قرآن حق ادا کر قرآن ازدکر قرآن بلتوخو لکا صحابہ کرام نو دا آخرت درجے مرتملو دی دا دنیا نعمتنا بمرتملو دی علم القرآن دا علم لفظ دا عربی دا قیدے مطابق دو مفعول غواری علم وروی خودل سی ورو خودل قرآن ورخو علم القرآن چاہتے ورخو دے دویم مفعول دے نو دا دویم مفعول دے دے کہ ذکر نہ دے علم القرآن دا علم دا پار یو مفعول قرآن ذکر شو دویم مفعول چاہتے وخو اگر دویم مفعول نہ دے ذکر نو مفسرین فرمائی کہ بلا واسطہ اللہ پاک تعلیم دا قرآن ورکڑے دے چاہتے ورکڑے دے محمد الرسول اللہ تے ورکڑے دے صلی اللہ علیہ وسلم نو دا غدویم مفعول دا پیغمبر علیہ السلام شو دا قرآن تعلیم ورکو پیغمبر علیہ السلام تے ورکو اور بیا دا پیغمبر علیہ السلام پا واسطہ باندے دے تمام مخلوق تے ورکڑے دے او یو وجہ مفسرین وی کہ دا نازل اول دا قرآن مقصد دے تمام مخلوق تا ہدایت ورکول دے تمام مخلوق تا کل اخلاق او کل اعمال خودل نو دا دی وجہ خاص مفعول ذکر نشو نو دویم مفعول نذکر کولو کہ اشارہ عموم ترا کہ تمام مخلوق تا اللہ دا قرآن تعلیم ورکو خلق الانسان علمہ البیان اللہ پاک انسان پیدا کر علمہ البیان اور دا بیان تعلیم ورکو نو دا انسان پیدا کے دل زان لے اولوی نعمت تے اور ترتیب طبعی پا اعتبار بانے دا نعمت مخ کے ذکر کول پکارو کہ الرحمن خلق الانسان وعلم القرآن نو علم القرآن اللہ مخ کے ذکر کر او خلق الانسان رستو ذکر کر اشارہ پا کدے ترا کہ دا انسان دا پیدا کولو اصل مقصد گور تعلیم دا قرآن دے دا قرآن خودلی شوی لار بانے تگ دے دا انسان دا پیدا کے دو اصل مقصد تعلیم قرآن او پا تعلیم دا قرآن بانے تگ دے لکہ نور و آیاتنو کہ اللہ دا خبر واضح کرے چھ انسان گورے تمہیں پیدا کرے دے لے چھ تم زما عبادت کے وما خلقت الجن والانس الا لیعبدون عبادت لا اللہ پیدا کرے او ظاہر خبر اللہ چھ عبادت بغیر دا تعلیم دا قرآن دا نکی گی تب عبادت سو کے پا قرآن کے دا تعلیم طریقہ دا عبادت طریقہ زدکا نہ پا اق طریقہ بانے عبادتو کا عبادت لپیدائے وما خلقت الجن والانس الا لیعبدون او طریقہ دا عبادت تا قرآن خی نو قرآن لازمی دے دے وجنا دا انسان دا پیدائش نمخ کی تعلیم دا قرآن ذکر شو بیا دا انسان دا پیدا کیدو نا رستو چکم نعمتنا انسان تا اللہ ورکی بیشمیر دی ہو پاگے کے خاص طور بانے تعلیم دا بیان ذکر شو علمہ البیان اللہ پاک تعلیم ورک دے انسان تا دا بیان کولو دا زکا کہ دا کم نعمتن تعلق دا انسان دا وجود و دا بقا سر دے مثلا
خوڑل سکل یخنی گرمی دا دین بچ کے دل دو سے دل انتظام پا دے نعمتنو کی خدا تمام حیوانات تا انسان سر شریک دی اگر نعمت تے دا انسان سر خاص دی پاگے کہ تعلیم قرآن اول او تعلیم دا بیان دا دویم ذکر شو زکا پخپل پویدل او بل پویول دا پا تعلیم باندی دی نو تعلیم دا قرآن او تعلیم دا بیان دا ذکر کرل اللہ پاک اس دا بیان دا پجب باندے ہم کی گی او پلیکلو باندے ہم کی گی یو بل سرا زان پویول او بل پویول دا دے چھ سمر طریقی دی علمہ البیان کے اللہ را وستن کاغا پلیکلوی کاغا پویلوی او کپدے جدید آلات باندی ہوئی بیا دا مختلف علاقوں دا مختلف قومونو دا مختلف زمانوں دا جبے دا طول پا تعلیم دا بیان کے اللہ پاک راجمہ کری دی علم الاسماء كلها وعلم آدم الاسماء كلها آدم علیہ السلام تا طول نمون اللہ خود دا تمام اشیاء پا کرال الرحمن علم القرآن اللہ پاک چنو میں رحمان دے حغزات تے علم القرآن چ تعلیم دا قرآن ورکڑے دے خلق الانسان اللہ پاک انسان پیدا کرے دے علمہ البیان تعلیم ورکڑے دے دا بیان کولو بیان خپل مانخ کارا کول نو پزلک چی سدی ناغیخ کارا کول الشمس والقمر بحسبان نور اوسپو میں روان دی بحسبان پا حساب باندے دنور خطل پریوتل نارنگ دسپو میں نوے میاش پیدا کے دل او بیا رو رو ختمے دل یو نظام باندے اللہ پاک روان کری دی موسمون پدے باندے بدلی گی را بدلی گی یو خاص قانون باندے دا نظام روان دے مجال نشتا یو ساعت یو ضربر دا نخپل حساب کتاب نا اخوا دے خواشی نخپل دیرے نا بہر قدم کی گی نو نخپل مالک او دا خالق ورکریشو و احکام باندے نور اس پو میں روان دی نو دا انسان خدمت کی کوتاہی نہ کی ہر وقت پخپل ڈیوٹے کی مشغول دی انسان دین عبرت و اخلاق تم خپل ڈیوٹیو پہ جنا الشمس والقمر بحسبان نور اسپو میں دوار پا حساب باندی دی دوارو دا پارا یو حساب دی والنجم والشجر یسجدان بیتنے بوٹی والشجر تنداری ونی یسجدان سجدے کئی اللہ تا والنجم والشجر نجم اغی بوٹتوئی چی دا غیر زیلے خوریگی او تنائے نوی او شجر اغی اولی توی چی دا غیر خپل تنوی ہر قسم بوٹی کہ تندار دی کہ بے تنی دی طول اللہ تا سجدہ کی او سجدہ کول انتہائی تعظیم او طاعت او تابدار علامہ دا ندیدے کے مراد دا ہری ونی بوٹی زیلے پانے گلونا میوے اللہ چ کم کار نہ پیدا کری او مکہ کار کی دا تابداری ضروری کم مقصد نہ چ اللہ پیدا کری او مکہ مقصد بپورا کی دا انسان پا فیدہ باندے برازی نو دا ہر یو بوٹی کہ تندار دے کبے تنیرے دا خپل ڈیوٹی دا ڈیوٹی پورا کی نو ہر مخلوق پا خپل ڈیوٹی لگیا دے دا خپل رب تابداری کی
خپل فیدے چرتا کم نکرلا او دا دی تابدارے نا تعبیر کی گی پا سجدے باندے ہر شے سجدہ کئی کہ تندار دیو کہ بہتریری سجدہ کئی یعنی دا اللہ تعبیری کم خاصیت کے پک اللہ پیدا کرے خاصیت ایر نکو خپل ڈیوٹی خطا نکرلا والنجم والشجر یسجدان بیتنے بوٹی او تندار بوٹی یسجدان سجدے کئی تابداری کئی دا حکم الہی والسماء رفعها ووضع المیزان آسمان اللہ پورتا کرے رے ووضع المیزان او تلم اللہ پاک پیدا کرے را رفعا او وضعا دا دو متقابل الفاظ دی رفعا مانا پورتا کول وضع من احکاتا کول اول اسمان اللہ ذکر کا پورتا کرے دے نو دے کہ ظاہری بلندی او معنوی بلندی دوارا راغلل درجہ اوچتے کہلل اسمان دزمہ کے پا نسبت بانے بالا او برتر دے دا اسمان مقابلہ کے زمہ کا رخکتا دا وضع دا تلے دا پریز منز کرانا والسماء رفعها ووضع الارض زمک اخکتا کرلا نو زمک اخکتا دا اسمان پورتا دے تلے دے منز کے زولن نکرے دے انصاف دا پارا نو دا زمک او دا اسمان دا پیدا کے دو غرض عدل قائم اولی او دا عدل قائم اولی دا پارا تلے دا عدل و انصاف دا زمک او دا اسمان دا پیدایش غرض و مقصد عدل و انصاف قائمون او عدل و انصاف پتل باندے دے میزان تلا یو دا معلومہ تلا دا چرا پا دنیا کے پہ تول کی گی دا بندیانو حق عدل و انصاف سرور کی گی او پا لفظ دا میزان کے ہر اغا آلہ داخل دا چہ دا یو سیز مقدار پہ متعین کولی شی کاغا دا دو چابڑو تلرا او کدا نوے آلات تی چہ پدے بانے مقدار متعین کولی شی دا ٹولی تلیلی نو تلم اللہ پیدا کرا والسماء رفعها ووضع المیزان دا اسمان اللہ پورتا کرے دے ووضع المیزان او تلیم کے خود لدا اللہ تتغو فی المیزان چہ تاسو زیادی مکوے پتلکے چہ چال سور کوے نو کم مور کوے چانا چہ اغشتل کوے نو زیادتی ما اخلے ناپ تول کے کمی زیادی کول دا ہلاکت یو سبب دے ویل للمطففین چہ چانا اخلے زیاد اخلو چہ چال ورکے نو کم ورکول کے اللہ تتغو فی المیزان چہ زیادی مکوے پتلکے وَأَقِيمُ الْوَزْنَ بِالْقِسْطِ او سیدھے وزن پا انصاف سرا وَلَا تُخْسِرُ الْمِيزَان کمی مکوے پتلکے ناپ تول کے کمی زیادی مکوے وَالْأَرْضُ وَضَعَهَا لِلْأَنْعَامِ دا ازمکا اللہ بھی لکڑی دا للانعام دا مخلوق دا پارا والارض وضعها ازمکا اللہ بھی لکڑی دا للانعام مخلوق دا پارا انعام ہر جاندار کہ پدے ازمکا کی اسی ہر روح والا نو پدے کہ انسان دے او پیرے دے او کدا نور روح نو والا دی تا ٹول پدے کے رالل والارض وضعها للانعام دا ازمکا اللہ بھی لکڑے دا
للانعام دا مخلوق دا پارا فیہا فاکہتن کہ پدے کے میوی دی فاکہا دا سے میوی طویلی شی کہ عادتاً دا خوراک نپس دا خوند و مزید پارا خوری شی مڑے دو دا پارا نوی دا خوند و دا مزید پارا خوری شی ناغیتا فاکہہ ہوئی والنخل ذات الاکمام او قجری دی ذات الاکمام کہ غلاف و پردے والا دی کجرا ذات الاکمام اکمام جمع دا کم دا او کم پمانا دا غلاف دا کجوری پدیونا کی چکل دا کجوری پیدا کیگی نو اول پدے کے دا سی او بند لستون غندے پیدا شی یو لستون غندے پیدا شی بند او دنن آغا دا سی ڈک غندے خکاری نو بیا دا کجوری پدے تنک دا دیزمک نا خوراک ورخیجی او دا بند لستون پا مزا مزا غٹیگی چے دا غٹی دل یو خاص مقدار تا ارشیگی نو دا لستونے دا سراسر اشلیگی یو چوت پکرا پیدا شی او پاگے کے دن جاروگے شانتے جوڑا دا او غرورو اگا غٹیگی نو دا لستونے بیا تنگرے اشلے دا او دا جاروگے پا مزا مزا غٹیگی او دا دینا باہر راوزی دا غنگر دا قجرو پا دی لستونے کے دن نجوڑ شو اور دی لستونے تا کم وی اور بیا دینا دا جارو را باہر شلا اور پا دی جارو کے تا تارو نری اور پا یو تار باندے نقطہ لگے دلے دا اور اگا نقطہ رو رو غٹی گی اور دا قجوری دانی تی جوڑی گی اور دا کم دا لستونے پختو کے بدے تسوئی خزمن دا علاقے خلق معشومانو دی بوتا قاشقہ ویلا قجر قاشقہ فدا اکمام جمع دا قجر ذات الاکمام پدے پردہ کے دننا پیدا کی گی کہ گندا ہوا پہ انہیں لگی گی گرد و غبار پہ انہیں لگی گی نو دے پردہ کے دن دا دے جوڑخت شو والحب ذو العصف والریحان او دانیم اللہ پاک پیدا کری دی حب دانا غلی پا کٹول رالن غنم جوار اربش دال مسور رجے دا تمام دانے پر حب کی راغ لگی ذو العصف دا یو دانا دا پا یو پردہ کے پٹھا پیدا کی گی یو بس دے کہ پاگے کے دننا پیدا کی گی ہر شے چے دل اللہ پاک پیدا کی دنیا تے رالی گی پیک کرے رالی گی پیکنگ شوے دے مخ کے اللہ پاک پر قدرت باندے دا یو دانا پا پردہ کے پیک کرے رالے گلے را کہ خراب ہوا مچ ماشے گرد و غبار پہ ان لگی گی یو دانا در اللہ پا غلاف کے بند را گلے را غافل انسان لگ توجہ کا تو کم خوراک کے کدا جوارو کدا غنم و روٹے خورے دا جوار او دا غنم دا یو دانا تالا پا پردہ کے پٹا را گلے را کتا دال مسور خورے رجے خورے دا یو دانا تالا اللہ پا خپل قدرت پا پردہ کے پٹا را لے گلے را بیا دغا پردہ بیکار ندا دغا بستا دا حیوانات خوراک دے دانی استا خوراک دے پا یو دانا باندے سومرا مخلوق محنت کرے دے نور پہ مخلوق دے اگا پہ محنت کرے دے رناو گرمی ور کرے دا سپونے پہ محنت کرے دے دانی پا برا راک کلی دی او با پا کے سومرا لگے دلی دی زمکا پا کے سومرا لگے دلی دا
سارو پا کسم رکار کردے انسانانو پا کسم رکار کردے غلے پیدا شو تالا تیارا نوڑے خلے لرالا چتا دے پہ الحمدو نویلا الحمدللہ پا شروع کرے بسم اللہ نویلا دا اللہ پا ددے نعمتن شکر دے ادا نکر ستام خوراک دے ستا دا زناورم خوراک دے والحب ذو العصف والریحان او دانے دا پردو والا غلاف والا والریحان ریحان خپل مانا خوشبو در ازمکے نا پیدان کیدون کے ونے بوٹی پدے کے قسم قسم خوشبوئے دی خوشبودارا گلونا و میوی دی پکی او کلا کلا دا لفظ دا ریحان پمانا دا مغز هم راضی او پمانا دا رزق استعمالی گی رزق خرجت اطلب ریحان اللہ رأوتم چے رزق دا اللہ تلاش کم دا اللہ والریحان اللہ پاک ریحان ہم پیدا کرے دا خوشبوئیں پیدا کرے دا خوشبو گلنا میویں پیدا کری رزق پیدا کرے فبأي آلاء ربكما تكذبان پس پا کم کم دا نعمتن دا خپل رب تو کذبان تاسو با نسبت دا درو کوئے تکذیب بکوئے اے پیریانو بنی آدمو آلا نعمتنا ربکما ستاسو دا دوارو رب چاہتا خطاب دے انسانو پیریتا خلق الانسان من صلصال اللہ پاک چنو میں رحمان نے پیدا کری دے انسان لرا من صلصال صلصال خورا او بچی یوزیشی خطا جوڑا شلا او بیا اوچشی خلاصہ دا خطے دا خوری او فخار اغتوی چی دا دے خطے نسشے جوڑ کے پا اورے پوخ کے او بیا غت کرنگارے کئی اکرنگی گی تو دیتا فخار وی ٹکرے خلق الانسان من صلصال کل فخارے اللہ پیدا کرے انسان لرا دا مٹی خورنا دا اوچے کرے خطنا کل فخارے پشانتے دا ٹکرے وخلق الجان من مارج من نار پیدا کرے دے اللہ پاک الجان پیریان لرا جن سے پیریان من مارج من نار دا اور دا شغلینا دا پیریانو پا پیدائش کے غٹ جو سلین دا اور دے خلق الانسان اللہ پیدا کرے دے انسان لرا من صلصال کل فخار کرنگے دن کے خورنا پشانت دا چکری وخلق الجان من مارج من نار اور پیدا کرے دے اللہ پیری لرا من مارج من نار دا اور دا شغلین فبأي آلاء ربكما تكذبان پس پا کم کم دا نعمتن دا خپل رب تاسو تکذیب کوئے اے پیریانو بنی آدمو رب المشرقین و رب المغربین فبأي آلاء ربكما تكذبان دا اللہ رب دا مشرقین دی اور رب دا مغربین دی رب المشرقین مشرق دنور را خطوزے مغرب دنور دا لبیدوزے نو مشرق او مغرب خو یو دے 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 کہ رب المشرقین و رب المغربین ویلی شوی دے دا انور چی دا سحر راخی جی نو پرون چی پا کم دے را خطلے دے نو نن پا اغزے ندے را خطلے او سبالا و بیا پا اغزے نا پا بل دے راخی جی نو روزانہ دا انور را خطو زینا بدلی گی او دقا شان چی تے دا انور قبل رقت ڈوبی گی مغرب تا نو دے
زی بدلی روزانہ روزانہ خو روزانے پا فرق منگ نپیگو دا اوڑی او دا جمی کا اندازم واغشتلا نو پا اوڑی کی چھ دے دا کم زی نراخیجی او کم زی تپروزی نو پا جمی کی دا اغزین نراخیجی او نپی پروزی فرق بیا واضح ہے نو اسد انور را خطوزے دا انور پریوتوزے رب المشرق و رب المغرب او دا اوڑی او دا جمی فرق چکے نو رب المشرقین و رب المغربین او چھ روزانہ روزانہ فرق کے نو رب المشارق والمغارب بیا با جمع ویلی کی گی نو دا اللہ رب المشرقین و رب المغربین رب دا دو مشرق دے او رب دا دو مغرب دے دا اوڑی او دا جمی فرق او خودا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پس پا کم کم دا نعمتن دقفل پروردگار بتاسو تکذیب کوئے اے پیریانو بنی آدم مرج البحرین یلتقیان اللہ روان کری دی دو دریابونا یلتقیان چی یو بل سر یو زیدی بینہما برزخ لا یبغیان دا دوارو دریابونو پمنس کی یو پردہ دا لا یبغیان چی پا یو بل باندی ور اولینا خوک دریاب او تریخ دریاب دا دوار یو زی روان دی دا دی پا دی منس کی دا اللہ دا قدرت یو پردہ دا چی دا خوک دی تریخ تا ندی او تریخ خوک تا نورزی دیرو علاقوں کے دا دریابونا اشتری یو خواہ توری اوبری بل خواہ سپینی اوبری او یو بل تا اولی رولی نا فمنس کی یو نیغ کیرخا دا قدرت جوڑا دا دا توری اوبو دا ترخیری دا سپینی خوگیری دا سپین دریاب پا قلار باندے مدم روان دے او دا تور دریاب دا تیخ دے کہ مد دو جزر اوچتے دل اوخ کتکی دل لی غٹی غٹی چپی پکیوی او کل کل پا دے تور دریاب کے او توفان غندی راشی پا دے سپینو اوبو دا پاس وروڑی و دا سی لکا اوبو تیل چی نیو دیکی گی دا یو بل سر یو دیکی گی نا نو دا اللہ دا قدرت پردر پا منس کے یو بل تا اولی رولی نا مرج البحرین یلتقیان دوارا دریابونا اللہ یو زی روان کری دی بینہما برزخن دا دے دوارو پا منس کے یو پردر لا یبغیان چی پا یو بل بانے اولی نا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پس پا کم کم دا نعمتن دق پل پروردگار با تاسو تکذیب کوئے اے پیریانو بنی آدمو یخرج منہم اللؤلؤ والمرجان را اوزی منہم دا دیدوارونا دا مجموعی دا دیدوارونا انہیں دا دی تریخ دریاب نروزی دی خوک دریاب نمرغلر نروزی یخرج منہم اللؤلؤ والمرجان را اوزی دا دیدوارو دریابوننا اللؤلؤ والمرجان غٹ مرغلر وڑی مرغلر فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پس پا کم کم دا نعمتن دخپل رب تاسو تکذیب کوئے پیریانو بنی آدمو وَلَهُ الْجَوَارِ الْمُنْشَآتُ فِي الْبَحْرِ كَالْأَعْلَامِ دے اللہ پاک لردی الجوار بحری جہازنا کشتے المنشآت فی البحر کہ پا دریاب کی اوچتی اوچتی دی کل آلام دا غرون پشانتی پا دریاب کے بادبانی کشتی چی روانی لکا چی غر روان دے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پس پا کم کم دا نعمتن دا خپل رب تاسو با تکذیب کوئے اے پیریانو بنی آدمو سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين